سر، اڄ تہاکوں کجھ کمنٹاں دے جواب میں ݙے ݙیساں۔ السلام علیکم یار، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد زبیر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ یار، اڄ تہاکوں کجھ کمنٹاں دے جواب میں ݙے ݙیساں۔ انشاءاللہ تہاکوں مل ویسن اڄ دی ویڈیو دے وچ کمنٹاں دے جواب۔ تے ویڈیو کوں فل واچ کرݨا ہے۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میری ویڈیو نوں لائک کر گھنو تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی ویڈیو شروع کریندے ہیں مزیدار۔ ویور، ہݨ تہاکوں کمنٹاں دے جواب ݙیندے ہیں، شروع کریندے ہیں۔ اے ویور، میں ورقے تے لکھن کیونکہ میں کنے موبائل ہک کائنا ہئی تاں۔ تے پہلا ویور کمنٹ ہے، بھائی جان کیا حال ہے؟ آپ کے ولاگ روز دیکھتا ہوں، اچھے ہوتے ہیں۔ ویور، الحمدللہ میں ٹھیک ہاں، تساں سݨاؤ، تساں ٹھیک ہو؟ تے ویور، ایویں میں تہاکوں ولاگ ݙیساں، تے تساں میری ویڈیو کوں سپورٹ کرݨا ہے، لائک کرݨا ہے۔ تے ویور، ہݨ ݙوجھا ہے نائس۔ ویور، زیادہ تر میکوں کمنٹ نائس یا دل بھیجیندن یا گڈ، اے ترے زیادہ کریندن۔ تے ݙوجھا ہے، آپ بھائی کہاں سے ہو؟ ویور، میں ہاں رحیم یار خان، چک 71 NP، میں ایندے رہݨ والا۔ تے چوتھا ہے ویور گڈ، اے گڈ ہی ہک آ ڳئے۔ تے پنجواں اے کمنٹ ہے، حیرت انگیز ولاگ بھائی۔ ویور، ایندی میکوں ذری سمجھ ہی کائنی آئی۔ تے اے جیں وی کمنٹ کیتے صحیح کر تے، ایندا مطلب بھائی اردو دے وچ تساں کمنٹ کرݨا ہے تے ولا تہاکوں انہاں دے جواب مل ویسے۔ تے ایندی میکوں ذری سمجھ ہی کائنی آئی۔ تے ایندا جواب میں کائنی ہݨ ݙیواں، جیندے سمجھ ہی نہ لڳسے۔ اچھا، اے ہݨ چھیواں ہے۔ اچھا سر، سراسر پیارے بھائی، اچھا کام۔ ایندی ویور سمجھ کائنی آئی میکوں۔ تے ویور، ہݨ اے ستواں ہے۔ اڈا رحیم یار خان کون سی جگہ؟ ویور، اے سوال پچھدا پئے رحیم یار خان دے وچ کیݙے رہندے توں؟ تے میں رہندا چک 71 NP۔ ایندے وچ میں رہندا۔ پہلی جیڑھا کمنٹ دے وچ جیڑھا پچھدا پئے آپ بھائی کہاں سے ہو؟ ایندے وچ میں ݙسیا۔ تے ہݨ اے جیڑھا پچھدا پئے اڈا رحیم یار خان کون سی جگہ؟ اے میں رہندا پیاں چک 71 NP۔ تے اٹھواں جیڑھا ہے، لگے رہو، اللہ کامیاب کرے گا۔ انشاءاللہ ویور، محنت کیتی پیوں تے محنت دا صلہ اللہ ݙیندے۔ تے تساں وی ویور میکوں سپورٹ کریجو تے سپورٹ تساں وی کریسو تے اللہ میکوں کامیاب کریسے۔ ویور، میں کجھ کمنٹاں دے تہاکوں جواب ݙے ݙتے تے کجھ کمنٹاں دے وچ بعد ݙیسوں۔ تے تساں ویور اچھے اچھے کمنٹ کریسو تاں میݙا دل خوش تھیندے، ولا میں خوشی نال تہاکوں جواب ݙیندا۔ کئی کئی تاں ویور ایویں حال پچھدن کیسے ہو تے ایویں لکھدن، میݙا دل خوش تھیندے۔ تے اچھے اچھے کمنٹ کریسو، میں وی جواب ݙیساں۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔